بلوچستان ءِ دمگ تربت ءَ تعلیمی چوک ءَ بگر داں بانک ءِ چڑھائی ءَ پسنی روڈ ءِ کار برجاہ انت۔ اے شش لین ءِ پراہ ءُ مزنیں روڈے۔ پرشت ءُ پروش ءِ کار باز انت، پمشکا راہ ءَ دنز بیت ءُ بس ٹرمینل ءِ ٹرانسپورٹر نصیر اسماعیل ءَ گوشت کہ راہ ءَ ہاک ءُ دنز انت، ہمک روچ سے رندا آپ جنگ بہ بیت ءُ کار تیز کنگ بہ بیت۔ اے صبح ءِ سرا سے ملین آپ بجنت، تقریباً 8 بجے ٹیم آپ بجنتے، اور پدا سے روچ ءَ تقریباً 2 بجے ٹیم آپ بجنتے، پدا بیگا تقریباً اسورا چے، اسورا تقریباً آپ 4 ءُ 5 ٹیم پدا آپ بجنتے، تقریباً دنز نہ بی نا، کم از کم مردم پریشان نہیں، پاسنجری پریشان نہ، ما ہم روگا پریشان نہ بی۔ مکمل بی بی اوکے، ما سہولت سخت زبردست بی، مارا ہم سہولت بی، اور باقی عوام ہم سہولت بی، اے روڈ واسطہ۔ و باقی سارے سنگل روڈ بوتا، ایکسیڈنٹ باز بوتا، انو الحمدللہ چو پراہ چوڑا بنائینگا انت، ایکسیڈنٹ بھی کم باں۔ اے روڈ ءِ کار ءِ بابت ءَ انجینئر علی احمد بلوچ ءَ گوشت کہ روڈ آپ جنگ بوگا انت، بلے اے مزنیں دگے ٹریفک ءِ رشی ءِ سوب ءَ پدا ہاک چست بنت ءُ دنز بیت۔ انو امپورٹنٹ گپ ایش انت کہ تو کہ آپ نہ جنگا ہاں۔ آپ ایشرا تی جنگا ہاں، متواتر ایشرا آپ جنگا ہاں، مگر مختلفیں کار ءِ نوعیت آں اودا کہ جاگہے ءَ کسے آپ کہ اودا جنے ہما کار ڈسٹرب بی یا کہ جاگہے ءَ آبسٹیکلز کاینت کہ اودا کہ آ ٹینکر سر بوت نہ کن یا کہ انچیں چیزے ہستے کہ آپ ءِ جنگ ءِ پرابلم بوت کنت۔ اور بیسیکلی اے تی باز رشے اور فل ٹریفک ءِ روڈے کہ مئے ٹرمینل ءِ ٹریفک ہمدا گوزی، مئے پسنی ءِ اور مئے پدراک ءِ ٹریفک ہمدا چی گوزی، مئے واستو بازار، مئے نیول بیس ءِ اے ٹریفک ادا باز ایشی سر رش ایں اور ٹینکر دیما آپ ءِ جنگا ایں اور پشتا جلدی خشک بیت ایں اور بار بار کسے ایشرا آپ جنگ لوٹی اور کوشش کنگا ہاں کہ مخلوق ءِ جنجال کم بہ باں، پروگریس ایشی تیز کنگ ءِ کوشش کاں۔ ایشی آلموسٹ تقریباً ودن منتھ ایشی بلیک ٹاپ ءِ پوزیشن نزدیک ایں انشاءاللہ۔ روڈ ءِ انجینئر ءَ گوشت کہ دگ جوڑ کنگ ءِ کار بندات بنت، گڑا مھلوک کمے پریشان ءُ جیڑھانی آماچ بنت، بلے صبر ءُ اوپار کنگ بہ بیت، کار تیزی ءَ گوں برجاہ انت۔ دیمے سال دسمبر 2022 ءَ کار مکمل سرجم بیت، پدا ٹرانسپورٹر ءُ مھلوک ءِ واستہ جوانیں آسراتی ءِ ہوری ءَ پسنی ءِ روڈ ڈولدار بیت۔ عکس کش امجد مراد ءِ ہوری ءَ ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔